البارح ما جانيش النعاس الحاجة، يا بايت فايق، يا عييت ما نتقلب والو، الا هو نعس بغا يجيني. ياك لاباس الحاج؟ اما نكذبش عليك الحاجة، راني خايف على هذا الرزق اللي درت، هاد الديار و la retraite ديالي، راني خايف الا نموت ونخليه، ولمن غادي نخليه بعدا؟ ايوا الحاج الاعمار بيد الله، راه حتى حاجة ما دايمه في هاد الدنيا. راني خايف عليك الحاجة، الا ما يتهلاوش فيك هاد الولاد وشكون غادي يكون بيك؟ انتي ما تعرفي لا من تدخلي ولا من تخرجي، الطبيب هو التالي ما تعرفيش تمشي له بوحدك. يا لو كان ما راها مسلكاتك الصافية هي اللي راها قايمة بيك، يما نعرف كاع كي تصرالك. يا غير موت الحاج في خاطرك، كاع ما تخممش فيا، كل شي نتعلم له حتى انا. بغيتي تقتليني وانا حي وياكي، بغيتي تصيفطيني للروضه وانا راني عاد باغي نزيد. ايوا درك الحاج لنفرض مثلا، غير مثلا ماشي بصح، الا مت زعما الولاد شحال يجيهم في الورد؟ واش الولاد يديو كتر بالبنات ولا يديو كيف كيف؟ اشحال تجيهم في الورد؟ هيا تجيك في الراس، يموت عدويا واللي ما يبغيني، الله يطول في عمري انا. راني قلت غير مثلا الحاج، راه ماشي بصح غادي تموت، الاعمار بيد الله. انا ما نموت ما نتحرك من هنا، يا حتى ندفنك الحاجة ان شاء الله، حتى نشوفهم كيدردقوا عليك التراب. ايه يا الحاج، يا ما كان ثقة في هاد الوقت، يا راك مقلق عليا غير فوقاش تصيفطني، يا باش تنوض تزوج من مورايا. لو كان بعدا غير راك عاد صغير، اما انت راك شرفت وهرفت ووليت تخرف. شكون قال لك شرفت وهرفت؟ راني عاد باقي صحيح، ندق وندردق. انا راه زماقري وعليا الطلب، راني غير تمغربت هنا معاكم مؤخرا وصافي. راني غير نزعق معاك الحاج، الهلا يخطيك عليا، الله يبارك في عمرك ويخليك لينا. ايوا هكا الحاجة، هكا نبغيك. راه لو كان نخطاكم انا ما نعرف كاع كي تصرالكم وكي طرالكم.